کہ اڄ نبی سئیں دے جلسے دا انعقاد کیتے نے۔ اور یقیناً یقین رکھو یار، ایں دور مہنگائی دے وچ ہر بندہ نہ اتنا خیرات پکا سڳدے، نہ اتنے علماء سݙ سڳدے، نہ اتنا بندوبست کر سڳدے۔ اے خوش نصیب ہن جنہاں کوں اللہ پاک نے اے نعمت عطا فرمائی ہے۔ تہاکوں سݙیے نے، آؤ، خیرات وی رب دے ناں دی کھا ونڄو، اپݨے نبی دا ذکر ہی سݨ ونڄو۔ اچھا بھئی، اے ݙسو کہ انہاں ساݙے اتے احسان کیتے، علماء دے اتے، تساں وی آؤ، تہاکوں روٹی کھویسوں، تہاݙی خدمت کریسوں، ٹھڈے پاݨی پلیسوں۔ آؤ، تساں وی اپݨے نبی دی ڳالھ سݨو۔ اچھا، نبی صرف ہنہیں حاجی صاحب تے اساݙا کائنی؟ چلو جے ٻلیندے نہیں وے، سر تاں ہلاؤ چا مارکا۔ اے تاں ایویں کاوڑے ٻیٹھے ہن جیویں کہ میں ساریاں دا 5-5 ہزار روپیہ قرضہ ݙیوݨے۔ محبت نال ٻہو۔ یار پتہ تاں لڳے جو امتی نبی دا ذکر سݨݨا ہے۔ آہا، کیا بات ہے۔ متھے تے خوشی تاں ہووے نا، اظہار مسرت تاں ہووے نا۔ میرے مقتدیا تے اوندے پنج ست دھیاں ہن، روز دعا منگ اللہ پتر ݙیوے، تے اللہ سئیں پتر ہی ݙے ݙتا۔ تے میں پچھیا، اوئے فلانے بندے کوں اللہ سئیں پتر ݙتے، بندہ کھڑا مجھیا سی، اللہ دی رحمت تے جھوک وس پئی ہے۔ اڳاں ول ٻیا میکوں ملیا، میں کہ تیکوں پتہ ہے فلانے کوں اللہ سئیں پتر ݙتا ہے؟ آہدے ہاں، ہوٹل تے ڳالھ تھیندی پئی ہائی سہی۔ میں پچھیا، مولانا شاہد صاحب، میکوں سمجھ نہیں آئی جو پہلے خوش تھی تے جواب ݙتے، ݙوجھے منہ کماݨا کر ݙے۔ میں کہ تھیوے تساں مولوی صاحب بھلا، او جیڑھا پہلا اوندا یار ہا، سڄݨ ہا، اوکوں دی خوشی چنڳی لڳی ہے، انہیں کھل کے جواب ݙتے۔ انہاں دی تاں آپت تے بݨدی کائنی، پر ایندی خوشی اوکوں کیویں چنڳی لڳی آ؟ ایں واسطے منہ بگاڑ ݙے۔ میں کہ اچھا، ول متہ لڳا کہ 12 ربیع الاول دی ݙیہاڑ ہئی، سوار دا ݙیہاڑا ہا، سوار دی رات ہئی، صبح صادق the time ہا، ملک مکے دا ہا، حجاز دا ہا، صفا مروہ دے چڑھدے پاسوں حضرت عبداللہ دا گھر ہا، وݙے ویلے ڄمݨ والا نبی لڄ پرور ہا۔ جیڑھے حضور دے غلام ہوندے ہن، انہاں کوں سݨ تے خوشی تھیندی ہے۔ حضور دی ذکر اذکار دی، ولادت دی، حضور دے ڄمݨے دا ذکر سݨ کے خوش تھیندے۔ تے جیندے منہ تے ذرا وٹ پووے، او معلوم تھیندے ایکوں پیار کائنی۔ پیار ہووے۔ محبت دا اللہ دی قسم ہے، کیا پچھدو۔ اے سئیں مجنوں کھڑا ہا تے ڳلی چ لیلیٰ دا کالا کتا جو نکلا، جپھی پاتی کھڑا ہو۔ انہاں آکھیا مجنوں آ کتے کوں، آکھے لیلیٰ دی ڳلی دا کتا ہے۔ او لوکاں کوں لیلیٰ دی ڳلی دا کتا چنڳا لڳدے، ساکوں مصطفیٰ دا ذکر ہی سوہݨا نہیں لڳدا۔ محبت۔ اچھا، اے بھلا، اے جلسہ جو حاجی عبدالرشید صاحب منا ݙے، ول ایکوں اے ٹف ٹائل مل ویسی؟ کوئی تھمبے بجلی دے نویں مل ویسن؟ او سوئی گیس دی پائپ پہ وچھ ویسی، پتر کوں نوکری مل ویسی؟ کیندی خاطر کیوں کیتے خرچہ؟ کہیں دنیا دار دی خاطر نہیں، کہ لڄ پرور کوں خوش کرݨ دی خاطر۔ لڄپال دی خوشی وچ۔ میرے پاس ہک دوست ہے تے او تھوڑا جیہا ایویں ذہنی سخت خیالات رکھیندے۔ تے میں پچھا، او چوک تک لے کے، او پتر دی شادی، میں کہ ارے بھئی یہ کیا کر دیا؟ چوک تک لائٹنگ لگا دی، اتنا خرچہ کیوں کر دیا؟ کہنے لگے، وہ مولوی صاحب، بات یہ ہے کہ میں تو نہ چاہے، مگر یہ برخوردار کی ضد تھی، یہ برخوردار کی ضد تھی، اس نے کہا کہ لگانی ہے۔ تو بس میں نے تو روکا، بڑا رکا نہیں ہے۔ میں کہیا، اچھا، توں برخوردار کوں راضی کر، اساں اللہ دے یار کوں راضی کریسوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ یا چس ہے یا کائنا؟ اوئے اللہ دی قسم کھا تے آہداں، نبی سائیں دے ذکر نال ساݙے ایمان دی بیٹری چارج تھیندی ہے۔ کائنی آندی چس؟ حضور دا ناں سݨ کے سرور کائنی آندا؟ محبت، ایمان دی بیٹری چارج کائنی تھیندی؟ چس کائنی آندی؟ لذت نہیں آندی؟ اوئے 1400 سال گزر ڳئے، نبی دے ناں دی لذت ودھدی ویندی ہے۔ گھٹی تاں کائنی۔ ودھدی ویندی ہے۔ اگر ذوق وچ ٻیٹھے ہو تے قسم تروڑ ݙتی وے، سبحان اللہ نہ الاوݨ والی، تے ولا میں تہاݙے کولوں پچھداں، جیندے ناں وچ اے لذت ہے، اوندے دیدار وچ چوکھی لذت ہوسی؟ واہ جی واہ، مفتی صاحب، سبحان اللہ۔ جیندے ناں دی لذت ہے۔ کوئی غازی علم الدین بݨ ڳئے، کوئی ممتاز قادری بݨ ڳئے، کوئی مہر علی بݨ ڳئے، کوئی احمد رضا بݨ ڳئے، کوئی غزالی زمان بݨ ڳئے۔ اے نبی دے سارے ناں دے فدا ہن۔ صدیق او ہے جیڑھا نبی سائیں کوں روزانہ کئی گھنٹے تکیندا رہے۔ مگر سݨو، اساں حضور دے صحابہ دے وی قائل، حضور دی آل دے وی۔ نبی دے ہتھ صحابہ چمن، نبی دے پیر۔ حدیث پاک ہے جے اساں ہک سفر توں آیوسے تے ٻہوں کافی عرصے دے بعد لائٹ آ ڳئی ہے، ولا ایکوں ہݨ چلاویں سہی۔ کافی عرصے دے بعد جو آیوسے تے نبی سائیں دا دربار لڳا پیا۔ كنا نتبادر عن رواحلنا۔ اساں اٹھ ٻلہاوݨ تے ہشاوݨ دی ساکوں جرات نہ تھئی جو دیر تھیندی ہئی، اتوں ٹپ مارݨ تے، چھلانگاں تے، چھالاں مارݨ شروع کر۔ نقبل يده ورجله صلى الله عليه وسلم۔ اساں ونڄ تے نبی سائیں دے پیر کوں چمیا تے حضور دے ہتھاں کوں۔ صحابہ نبی دے ہتھ چمن، نبی دے پیر چمن، ٻولو تاں سہی نا۔ چلو، اساں اوں زمانے دا پیدا کیسے، ساکوں نبی دا ناں تے چماݨے، ٻولو تاں سہی۔ ابو بکر ہتھ چمن، عمر ہتھ چمن، عثمان ہتھ چمن، بلال ہتھ چمن، مولا کائنات ہتھ چمن۔ اساں 1400 سال بعد ڄمے ہیں، دنیا دے آئے سے، اساں کوں نبی دا ناں دا چمݨ کیتے مل ڳئے یا کائنی ملیا؟ کیا بات ہے، زندہ باد، سبحان اللہ، سبحان اللہ، بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ صدیق او جے نبی دے ہتھ چمن، بلال او جے نبی دے ہتھ چمن، عمر او جے نبی دے ہتھ چمن، پاک عثمان او جے نبی دے ہتھ چمن، حسین او جیکوں نبی چمدا رہے۔ حسین او جیکوں نبی کئی کئی گھنٹے چمے، نبی دے سینے تے لیٹے، نبی دے مونڈھیاں تے ٻیٹھے۔ اڄ تیکوں ہک 40 نمازاں مسجد نبوی وچ نصیب تھی پوون، توں خوشی کنوں نہیں سماندا۔ آہدے میں خوش نصیب ہاں، حضور دے مدینے 40 نمازاں پڑھ آیا۔ جیڑھا محمد دے مونڈھیاں تے کھیݙدا رہ ڳئے، کوئی نسبت ہی کرے نہیں۔ خوش نصیب نے لوگ۔ اللہ فرمیندے، محبوب، من بعد وللآخرة خير لك من الأولى۔ آوݨ والی گھڑی، گزری ہوئی گھڑی کنوں تہاݙا ذکر ودھیساں ٻیٹھا۔ تہاݙا ذکر، اللہ دا وعدہ پورا تھیندا پئے یا کائنا؟ ذکر ودھدا پئے یا کائنا؟ میلاد ودھدے پئے یا کائنا؟ جنہیں ݙو دیگ نال کیتے، او چاروں دیگ، 14 دیگ دے کھڑے۔ جلوس ودھدے پئے یا کائنا؟ اے میں اشتہار ݙٹھے، ہیں سئیں، پہلے ایہو جیہے میلاد ہوندے ہن کوئی؟ ودھدے ویندن نا۔ خدا دا وعدہ پورا تھیندا پئے مہر صاحب، جو اللہ نبی دا ذکر۔ اے کہیں دے گھٹاوݨ نال، ٻولو تاں سہی، گھٹݨا نہیں۔ ساری دنیا فتوے لا تے میلاد کوں ختم کرݨ چاہے، کائنا تھیسی، خدا ودھاوݨ۔ اعلیٰ حضرت دی دھاڑ نکل ڳئی ہے، یہ گھٹائیں جسے منظور بڑھانا تیرا، یہ گھٹائیں جسے منظور بڑھانا تیرا۔ یا اللہ، اے حکم بند کرݨے، توں جاری کراݨے۔ کئی مولوی میلاد پڑھدے پڑھدے مر ڳئن، قبراں وچ وڑ ڳئن۔ اساں جے ودے ہیں، اساں ہی مر ویسوں، نام و نشان کائنا ہوسی۔ محمد دا میلاد قیامت تک تھیندا رہسی۔ تھیندا رہسی۔ اے بند نہیں تھیوݨا۔ ذکر چس ہے یا کائنا؟ نبی دے ناں دی لذت ہے یا کائنا؟ وہیں چس دی خاطر تے جلسے کرے۔ ایمان دی تازگی دی خاطر۔ جیندے ناں وچ چس ہے، اوندے دیدار وچ کیا چس ہوسی؟ ایسے۔ اللہ اکبر۔ حضرات محترم، جیندے ناں دی لذت۔ حق دے وچ چلو تساں ایویں کرو، اڄ ݙینہہ ہے، سبحان اللہ نہ آکھو، کہ رات ہوندی ہے، میں تہاکوں آکھاں سبحان اللہ کہو۔ اے ݙینہہ تساں سر ہلاؤ ٻیٹھے، رات دا دھوکا لڳ سڳدے، کیا پتہ نیندر ٻیٹھے کرے، جب سبحان اللہ ٻیٹھے آکھے۔ ݙینہہ دا دھوکا نہیں لڳدا۔ تساں جیڑھا نا نہ ہلاؤ، تساں سر ہلاؤ ٻیٹھے، ماشاءاللہ، سبحان اللہ نہ سہی۔ قاضی نکاح پیا پئے، آکھے پتر فلاݨے دا پتر ہے، فلاݨی حق المہر ہے، ݙو گواہ سن تے نکاح پا رہے، نال ٻیٹھی نانی، اوں سر چا آکھے ہا قبول ہے، ٻولو تاں سہی۔ نکاح ݙوہتری دا، نانی سر ہلا چھوڑے، ٻولو تاں سہی، تہاݙے کول نانی چنڳی آئی ہوئے۔ کتھائیں ٻیٹھے وے؟ اللہ اکبر۔ نبی پاک دے ناں دی لذت، سبحان اللہ۔ ایݙی چس ہے نبی پاک دے ناں دے وچ۔ ہر شے ہمیشہ محبت دا مرکز حسن ہے۔ حسین شے نال محبت تھیندی، حقیر نال۔ جا گھندے تاں سوہݨی، سواری گھندے تاں سوہݨی۔ حسن ہے، حضرات محترم، حسن مرکز محبت دا۔ او کیݙا، ہر حسن دے اتے، خوبصورتی دے اتے ہر بندہ ذوی العقول، عقل والا سمجھدے کہ بھئی اے خوبصورت ہے۔ جانور غیر ذوی العقول ہے، انہاں کوں پتہ، جانور کوں پتہ کائے نہیں کہ بھئی اے کالا رنگ ہے، سفید رنگ ہے، جانور کوں کوئی پتہ کائے نہیں، غیر ذوی العقول کوں بوتا نظردے۔ ہاں جی۔ جانور کوں پتہ کائے نہیں، عقل والے کوں پتہ لڳدے، خوبصورت ہے، بدصورت ہے، اے حقیر ہے، چنڳا ہے، اے سوہݨا ہے، کوجھا ہے۔ عقل والے کوں پتہ لڳدے۔ او یارو، مصطفیٰ دا حسن تاں اے ہا جو جانور ہی فدا تھی ڳیا۔ او جیندے رخ ݙٹھے جانور وی کر ویندے۔ کیا ہوسی مقام؟ اوندے ناں دی لذت کیا ہے؟ بڑی خوش قسمتی ہے ساݙی۔ اور حضرات محترم، سرکار دے میلاد دے حوالے نال میں ایک مسئلہ عرض کر کے اپݨی آیت دے مفہوم دے مطابق کجھ نہ کجھ الینا۔ ابا جی، جیسے نا او ڈبلنگ نہ ہو اتنی، تھوڑی ول وی ڈبلنگ آندی پئی، ہلکی ہووے، ڈبلنگ نہ، آواز ڈبل نہ آوے، آواز اتے میں کھنڈے کھڑی۔ ہاں، ایکو ہلکی ہووے سہی، ورنہ تے چھکاں پئے ویندے ڳلے۔ حضرات محترم، میں وی عرض کرینا، توجہ کر دے ٻاہو۔ ہک نبی پاک دی بعثت، نبی دا حضور دا آوݨا دنیا دے، حضور دا آوݨا۔ حضور دی ولادت، ٻئی ہے نبی دی خلقت۔ نبی دا پیدا تھیوݨا۔ آیا نبی ساریاں توں پچھے ہے، پیدا ساریاں توں پہلے؟ آیا ساریاں توں پچھے تے پیدا۔ انا اولہم خلقا و آخرہم بعثا۔ فرمایا میں آوݨ اچ چھیکڑی ہاں، پیدا تھیوݨ ساریاں توں پہلے۔ آیا بعد اچ تے پہلے۔ اچھا، میلاد دا پتہ ہے معنی کیا تھیندے؟ میلاد، مولود، مولد، مولد، متقارب المعنی لفظ ہن۔ ایندا معنی ہے نبی پاک دی پیدائش، نبی دی پیدائش، ولادت۔ یعنی آواز اصغر کوئی، اور آواز کھول دے، ایکوں ہلکی کر دے۔ نبی دی ولادت، نبی دی پیدائش، جیکوں برتھ آہدن۔ ہاں جی، نبی پیدا تھئے، کیوں بھئی نبی پیدا ہے یا کائنا؟ پکی ڳالھ ہے۔ جے نبی پیدا تھئے تاں میلاد حق ہے، ٻولو تاں سہی نا۔ جے نبی پیدا نہیں تھیا، میلاد کوئی نہیں۔ اگر نبی دا میلاد، نبی دی ولادت نہ منیسوں تے نبی دی اماں کوں کتھاں لکیسوں؟ نبی دے ابے دے والد کوں کتھ انکار کریسوں؟ نبی دے والدین ہن، اماں وی ہے، ابا وی ہے، نبی پیدا وی۔ شرک دا تصور ہی کائے نہیں۔ اچھا، خدا، بھلا خدا ڄمے؟ خدا پیدا تھئے؟ لم یلد ولم یولد۔ خدا دی والدہ ہے؟ خدا دا والد ہے؟ اب خدا ڄمݨے توں پاک ہے، والدین توں پاک ہے۔ نبی دا ڄمݨا حق ہے، نبی دے والدین حق ہن۔ اچھا، کوئی بندہ آکھے مارکا، اڄ آ ونڄائے، عالم سݙی ٻیٹھاں، میں اللہ دا میلاد منائی ٻیٹھاں۔ تساں سارے کہو بولی بندے دا پتر ہے، خدا دا میلاد ہے کوئی؟ او خدا دا لم یلد ولم یولد ہے۔ خدا دا میلاد کتھوں پیدا ہے؟ خدا دی پیدائش، خدا میلاد کوئی نہیں۔ توں بے ایمان تھی ڳئیں، کلمہ پڑھ۔ معلوم تھیندے اوندا میلاد تے نبی دا میلاد ہے۔ ٻولو تو پھر، نبی دا میلاد ہے۔ اچھا، اگر اساں آکھوں کہ نبی دا میلاد ہی کائے نہیں، خدا تاں اوں، میلاد تاں اوں تھݙیوں منڈھوں کائے نہیں، آکھوں ایندا ہی کائے نہیں، ول خدا نال کائیں ملایا نبی کوں؟ اللہ دا میلاد تاں کائے نہیں تے ایندا وی کائے نہیں، تاں برابر تاں تھی ڳیا۔ سنی فرق کرے لوگو، خدا میلاد توں پاک ہے، محمد دا میلاد حق ہے۔ خدا ولادت توں پاک ہے، محمد دی ولادت حق ہے۔ خدا والدین توں پاک ہے، محمد دے والدین حق ہے۔ اوندا میلاد مناوے رب دا، تاں پھکا نہیں بچدا، تے ایندا نہ مناوے تاں پھکا نہیں بچدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، واہ جی واہ۔ اللہ نبی دا میلاد ہے، حضور دی ولادت ہے۔ میں ہݨ ایندے تے نبی سئیں اپݨا میلاد آپ ہی منایا۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم کوں پیش کیتے نے مشروب، حضور پاݨی پیو، فرمایا میں تو روزہ ہے۔ حضور شوال روزے کائنی، رمضان روزے کائنی، ہر چند دی 13، 14، 15 کوں آپ ایام بیض دے روزے، اوہی کائنی، اے کیڑھا ہے؟ فرمایا ھذا یوم ولدت فیہ، تہاکوں پتہ کائنی، اے او ݙیہاڑے جیڑھے ݙیہاڑے میں پیدا تھیا ہاں۔ اے بخاری شریف تے مسلم شریف دی حدیث ہے۔ ھذا یوم ولدت فیہ، اے میری ولادت ہے، میرے میلاد والا ݙیہاڑا ہے۔ نبی روزہ رکھ تے اوں ݙیہاڑے دی عظمت ودھائی ہے یا گھٹائی ہے؟ ایسے ہی نبی پاک دی بعثت ساریاں توں بعد تے ولادت، خلقت ساریاں توں پہلے۔ حضرت جناب والا جابر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی، متیٰ وجبت لک النبوۃ یا رسول اللہ؟ حضور ساکوں ݙساؤ، تساں کݙاں دے نبی بݨے وے؟ ساݙے سامݨے پلے وے، ڄمے وے، تہاݙا سارا زندگی دا ماحول ساݙے سامݨے، مگر جݙاں ڳالھیں سݨاوݨ تے آؤ تاں آدم توں پہلے سݨیندے وے، نوح دیاں ڳالھیں سݨیندے وے، محشر دے حال ݙسیندے وے۔ اے ݙسو تساں نبی کݙاں توں بݨے وے؟ سرکار فرمایا، جابر، کنت نبیا وآدم بین الماء والطین۔ میں تیکوں ݙساواں، میں او نبوت دا تاج پاتی ٻیٹھاں جݙاں آدم دا گلگارا بݨدا پیا ہا۔ اچھا بھی ڳالھ سݨو حضرات محترم، میں پچھاں ماہر صاحب کنوں، تساں کیڑھے ویلے آئے وے؟ او آکھیا سئیں، میں تاں انہاں حضرات کنوں پہلے آ ڳیاں۔ ہݨ ول پتہ او کیڑھے ویلے آئے؟ اے جواب تاں صحیح کیا نہیں نا؟ پچھے کتنی وڄے آئے وے؟ او ٹائم ݙسو، او وقت ݙسو۔ صحابی پچھے متیٰ وقت واسطے آندے، متیٰ وجبت لک النبوۃ یا رسول اللہ، تساں کݙاں نبی بݨے وے؟ نبی اے کݙاں نہیں فرمایا، فرمایا میں کݙاں بݨیاں تیکوں سمجھ کیا آسی؟ میں اتنا تیکوں ݙسیناں جو توں ہیں آدم دی اولاد۔ اڄاں آدم تیݙا ابا کائنا بݨیا، میں محمد نبی بݨیا ٻیٹھا ہم۔ باقی کݙاں بݨیا، نہ کݙاں ہئی، نہ جݙاں ہئی، نہ تݙاں ہئی، نہ ݙینہہ ہا، نہ رات ہا۔ تیکوں ݙساواں تاں کیا ݙساواں؟ اس واسطے میں اوں کولوں وی پہلے۔ ٻولو تاں سہی نا۔ آدم سامݨے بݨے میݙے، میں نبوت دا تاج پاتی ٻیٹھا ہم۔ اور حضرات محترم، ایہو جناب بابا بلھے شاہ کوں پتہ لڳا ہی مسئلے دا، آپ اپݨی کلام نال فرما، کن فیکون کہا۔ درود پاک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ فرما، کن فیکون کہا ہس جیڑھے ویلے، اوئے اودوں اسی وی کول ہی ہاسے۔ بابا بلھے شاہ فرمایا، نبی دا خلقت پیدا تھی ڳئی، کݙاں پیدا تھئے؟ کن فیکون کہا ہس جیڑھے ویلے، اودوں اسی وی کول ہی ہاسے۔ اے ڳل جلدی جلدی تاجدار گولڑہ کول پہنچی۔ انہاں فرما کیا حضرت، اڄ بابا بلھے شاہ دا کلام پڑھیا تے بڑا دعویٰ کر چھوڑیا ہے۔ کیا فرمایا؟ کن فیکون کہا ہس جیڑھے ویلے، اودوں اسی وی کول ہی ہاسے۔ تے گولڑہ دے شاہ فرما، اے کن فیکون تاں کل دی ڳل اے، اسی پہلاں پریت لڳائی۔ توں میں حرف نشان نہ، تے جدوں دتی میم گواہی۔ اڄے وی سانوں او پئے ݙسدے، اے ٻیلے ٻوٹے کاہی، تے مہر علی رل ٻیٹھے دوئے۔ ثم دنا فتدلیٰ فکان قاب قوسین او ادنیٰ، تے مہر علی رل ٻیٹھے دوئے، جدوں سک ضحیٰ نوں۔ مسئلہ واضح کیتا ہے جو نبی دی بعثت ٻئی ہے تے خلقت۔ نبی آیا بعد ہے تے پہلے پیدا۔ اللہ نے سب توں پہلا نبی اللہ دی مخلوق کون ہے؟ اچھا، بھی مارکا ڳل سݨو، ایک مسئلہ ہی حل کر چھوڑاں۔ آدم علیہ السلام کوں پہلے بھی کوئی بشر اللہ سئیں بݨائے؟ کیوں بھائی، پڑھے لکھے ٻیٹھے، مجمع خالی نہیں ہوندا۔ ہر بیشہ گماں مبر کہ خالی شاید کہ پلنگ خفتہ باشد۔ مجمع وچ موتی ٻیٹھے ہوندے ہن، ہیں جی، جڳ بھریا موتیاں ہے، کوئی خالی نہیں ہوندا، یا کہ ان پڑھ نہیں ہوندے۔ آدم کوں پہلے کوئی ٻیا ہی بشر ہا؟ سݨے وے؟ کائنا ہا نا۔ تے حضور فرمیندن، آدم دا گلگارا بݨدا پیا ہا، میں نبوت دا تاج۔ بشر تاں بݨے آدم کنوں تے نبی پہلے بݨیا ٻیٹھا، ٻولو تاں سہی۔ کیا بات ہے، کیا جملہ، کیا جملہ، کیا جملہ، کیا بات ہے۔ بشر تاں بݨیا آدم کنوں، تے نبی پہلے نبی ہا۔ فرماوݨ منݨا پوسی، یا جابر، ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ، ولم یکن فی ذلک الوقت لوح ولا قلم ولا سماء ولا ارض ولا جنۃ ولا نار ولا ملک مقرب۔ فرما میں اوں ویلے نبی بݨیا ٻیٹھاں جݙاں کئی شے کائنا ہئی۔ کیا بات ہے، زندہ باد، واہ جی واہ، واہ جی واہ، سبحان اللہ۔ اچھا بھئی، آیت دا ترجمہ سݨو، تھوڑی تشریح دے بعد۔ اللہ پاک فرمائے، وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔ توجہ کرائے بھئی۔ اللہ فرمیندے محبوب دے واسطے، وتعزروہ، نبی دی عزت کرو، وتوقروہ، نبی دی توقیر کرو، تعظیم کرو، ول وتسبحوہ بکرۃ واصیلا، ول اوندے بعد میں اللہ دی صبح شام یاد کرو، عبادت کرو۔ اچھا، تساں کوں اے میں پچھدا ہاں، علماء ٻیٹھے ہن، اللہ سئیں اپݨی عبادت توں پہلے نبی دی تعظیم دا حکم کیوں ݙتے؟ وتسبحوہ بکرۃ واصیلا بعد اچ، وتعزروہ وتوقروہ۔ قرآن من کل الوجوہ حجت ہے، قرآن دی دلالۃ النص حجت ہے، عبارۃ النص حجت ہے، اقتضاء النص حجت ہے، قرآن ہر لحاظ نال حجت ہے۔ جیکوں قرآن پہلے ذکر کیتے، ہوندے وچ راز ہے، جیکوں قرآن بعد ذکر کیتے، ہوندے وچ نکتہ ہے۔ اللہ نبی دی عزت پہلے دا حکم کیتے، عبادت دا حکم بعد کیتے۔ معلوم تھیا، فرما لوگو، اگر میری عبادت کرنی ہے، پہلے محمد دی عزت کرو تے میری عبادت پچھے کرائے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور ایندے تے صحابہ کرام عمل کر ݙکھائے، صحابہ کرام عمل کر ݙکھائے۔ نبی دی عزت پہلے، خدا دی عبادت ثانویت رکھدی ہے۔ اے ݙساؤ کہ جیڑھے حضرت عثمان صلح حدیبیہ دے ݙینہہ بھیجا ڳیا کہ تساں ونڄو کافراں نال، ابو جہل دی پارٹی نال ڳالھ بات کرو، اساں عمرہ کرݨ آئے ہیں تے لڑدے شڑدے نہیں سی، اساں واپس چلے ویسوں۔ حضرت عثمان جیڑھے ویلے آئے نا کافراں دے نال بات چیت کرݨ واسطے، احرام صحابہ ہی ٻدھا ہویا ہا، احرام عثمان پاک نے ٻدھا ہویا ہا۔ کعبے دے نال کنڈ لائی ٻیٹھن، ڳالھیں باتیں تھیندیاں پئین۔ انہاں آکھیا، عثمان، تیرے نبی کوں ایں سال نہیں آوݨ ݙیندے، 1400 صحابہ کوں نہیں سی آوݨ ݙیندے، توں آ ڳئیں، اٹھی توں طواف کر ڳئیں، حرم وچ آ ڳئیں، ہیں طواف؟ عثمان نے فرمایا، جب تک میرا نبی نہیں آتا، میں طواف نہیں کرے گا۔ اچھا، اور یہ مسئلہ پچھو علماء کنوں کہ ہک ہوندی رکاوٹ پیدا تھی ویندی ہے بندے دی، حج تے نہیں ویسے بیمار تھی ویندے، کوئی حادثہ تھی ویندے، کوئی اعسار سݙے نے عربی ہے، معسر تھی ویندے۔ رکاوٹ والے کوں حکم ہے، اتھائیں ٻہہ تے قربانی بھیج ݙیوے، حتیٰ یبلغ الہدی محلہ، قربانی ݙیوے کہیں ٻئے سنگتی کوں، توں فلانے ݙیہاڑے اتھاں حرم دی حدود ذبح کریں، میں اتھاں احرام کھول ݙیساں، میں نہیں ونڄ سڳدا، مجبور ہاں۔ تے جیڑھا حرم دے وچ آ ونڄے، مطاف وچ آ ونڄے، طواف والی جگہ تے، اوندا کوئی عذر کائنی۔ اوندا عذر کائے نہیں۔ صحابہ دا عذر ہا، 12 کلومیٹر مقام حدیبیہ دے دور ٻیٹھے ہن، عثمان آ ڳئے طواف والی جا تے، ایندا عذر کوئی کائے نہیں۔ ایندے اتے جیڑھا بندہ احرام دی حالت وچ طواف والی جا تے پڄ ونڄے، اوندے اتے اے طواف کرݨا واجب ہے، اگر نہ کریسی تاں گنہگار ہے۔ عثمان، تیں کیوں نہیں کیتا؟ طواف تیرے اتے واجب آ، توں تاں معسر کائنا ہاویں، معذور کائنا ہاویں، او پرے ٻیٹھن، او معذور ہن، تیں کیوں نہ کیتا؟ فرما لوگو، حقیقت۔ اچھا، او جو حدیث دے لفظ ہن، جیڑھے عثمان پاک واپس آئے نا، تے اچھا، اتھے صحابہ کرام نے آکھیا، عثمان دا طواف کریندا ودا ہوسی، صفا مروہ بھڄدا ودا ہوسی، زمزم پیندا ودا ہوسی۔ میرے نبی نے فرمایا، عثمان میرے بغیر طواف کوئی نہ کریسی۔ میرے بغیر عثمان طواف نہ کریسی۔ میں تفسیر در منثور دے حوالے نال، توجہ کرو، اللہ دی قسم، ہک ہک لفظ ایمان تے ساری نہ ݙیسی، خدا دی قسم ہے۔ مصطفیٰ دی تعریف ہے، نہ ہاں ٹھار ݙے ونڄ اڄ، اپݨا ایمان تازہ کر ݙے ونڄ، اڄ شعور حاصل کر ݙے ونڄ، آئے ہوئے مصطفیٰ دے ذکر کوں خوش تھی ݙے ونڄ نا۔ جیڑھے عثمان آئے نا، صحابی ہک بھڄ ڳئے، خوش فرق محبت ہے، طفت، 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 طواف تاں کر گھدا ہوسی نا، طواف کر گھدا ہوسی، طواف کر آئیں۔ عثمان پاک فرمائے، حیف لک، افسوس تیرے اتے، توں میں عثمان کنوں ایہو توقع رکھیں بغیر نبی دے طواف کیتا ہوسی۔ فرمایا، سݨ، اگر میرا نبی 2 سال ٻیٹھا رہندا، عثمان کعبے وچ ہوندا طواف کائنا کرے ہا۔ لوکو، سنیاں دا عقیدہ عثمان غنی والا ہے، صحابہ والا ہے، محمد دی عزت پہلے ہے، خدا دی عبادت بعد ہے۔ عقیدہ او جیڑھا صحابہ والا، عقیدہ او جیڑھا صحابہ والا۔ حضرت ابوبکر صدیق جیڑھے نانگ ݙنگ ماری، جان بچاوݨ فرض ہے کہ نہ؟ کیوں بھائی؟ کوئی جان بچاوݨ فرض ہے نا؟ خودکشی ہے، سپ دے منہ وچ پیر ݙیوݨا، بجلی کوں ہتھ لاوݨا، گاݙی تلے مرݨا، خودکشی حرام ہے۔ ابوبکر، جان بچا۔ فرمایا، جان بچاوݨ فرض ہے، مگر پہلے محمد دے آرام کوں ݙیکھساں۔ جان ویندی ہے تاں ونڄݨے، مگر مصطفیٰ دے آرام وچ خلل نہیں آوݨا۔ مولا علی نماز کائنی پڑھی عصر دی۔ ٻیٹھے ہو؟ نبی دا سر جھولی وچ، نماز عصر لے ڳئے، ݙینہہ غروب تھی ڳئے، نہیں پڑھی۔ علی کوں پتہ کائنا عصر دا؟ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطیٰ، علی کوں کائنا آندی آیت؟ نماز عصر دا خیال کرݨے، ݙینہہ لہہ ڳئے، مولا علی کیوں نہیں پڑھی؟ فرمایا، نماز ول پڑھ گھنسوں، محمد دے آرام وچ خلل آندا ہا۔ ایہو علی دا عقیدہ ہے، ایہو صدیق دا عقیدہ ہے، ایہو عمر دا عقیدہ ہے، ایہو سنیاں دا عقیدہ ہے۔ تہاکوں وارے کھاندے عمر والا عقیدہ، تہاکوں وارے کھاندے عثمان والا عقیدہ، تہاکوں وارے کھاندے علی والا عقیدہ، ابوبکر والا عقیدہ۔ پہلے نبی دی عزت، خدا دی عبادت ثانویت رکھدی ہے۔ اور جݙاں حضور پاک پہلا جلسہ کیتے، جیڑھا توحید دا ہا، جیڑھا دودھ تے گوشت دی دعوت ݙتی، کھیر تے گوشت دی دعوت، ابو لہب وی وچ آ۔ سرکار نے اے تاں نہیں فرمایا، میں اللہ دا نبی ہاں، کلمہ پڑھ ڳیوں، نہیں۔ فرمایا، او مارکا، اے ݙساؤ، تساݙا میرے بارے کیا خیال ہے؟ لبثت فیکم عمرا من السنین، میں تہاݙے 40 سال ریہاں، ساریاں آکھا صادق امین، صادق ہے وے، امین ہے وے۔ فرمایا، میں آکھاں پہاڑ دے پاروں ہک حملہ آور لشکر، من گھنسو؟ منیسوں، کیوں نہ منیسوں؟ فرمایا، جے اتنا میرے اتے یقین ہے، قولوا لا الہ الا اللہ تفلحوا، آکھو خدا ہک ہے۔ پہلے اپݨی ذات دا تعارف کرائے، میرے بارے تہاݙا کیا خیال ہے؟ آخری میرے کلمے ذرا ذوق کی ہو نہ آوے۔ پہلے فرمایا، میری ذات دے بارے کیا خیال ہے؟ پچھے توحید دی دعوت ݙتی ہے، اسلام دی ابتدا جݙاں تھئی ہے، نبی پہلے اپݨی ذات دا تعارف کرائے، توحید دا پیغام۔ پچھے جے ویلے بندہ قبر وچ ویسی، من ربک، تیرا رب کون ہے؟ ما دینک، تیرا دین کیا ہے؟ ما تقول فی ھذا الرجل، ݙس اوئے چھیکڑی سوال ہے، ایں سوہݨے دے بارے کیا آہدے؟ اسلام دی ابتدا زندگی تیری دی مصطفیٰ دی ذات کنوں تھئی ہے، پر قبر دے وچ چھیکڑی سوال ہی محمد دی ذات دا تھیوݨے۔ نہیں ٻیٹھے، تساں ذوق نہیں حاصل کیتا یا سمجھا نہیں میری ڳالھ کوں۔ ہائے ہائے۔ قبر دی آخری منزل تک محمد دی ذات ہے، پہلے نبی دی ذات۔ اور بغیر نبی دی ذات دے ساݙی سردی سر ویسی؟ ہاں جی۔ محمد کا در چھوڑ کر جانے والو، یہیں لوٹ کر تم کو آنا پڑے گا۔ اگر چاہتے ہو خدا تک رسائی، نبی کو وسیلہ بنانا پڑے گا۔ محمد کے در کو صنم کہنے والو، نہ کیوں تم پہ نازل ہو قہر الٰہی؟ یہ سن لو کہ تکمیل سجدہ کی خاطر اسی در پہ سر کو جھکانا پڑے گا۔ قسم ہے رسول خدا کے خدا کی کہ صبح سعادت قریب آ گئی ہے۔ سب نجدیوں کو میرے ساتھ مل کر رسالت کا نعرہ لگانا پڑے گا۔ نبی دی ڳالھ تے ٹری اے ڳالھ، ہک منٹ میکوں ݙیسو چا، میرے نال۔